صاحب۔ دوستو، ساݙے معزز مہمان محترم محمد اعظم خان لشاری وی ایں محفل دے اندر انشاءاللہ تھوڑی دیر تک تشریف گھن آوسن۔ محمد اعظم خان لشاری۔ السلام علیکم دوستو، تھوڑی جئی حاضری۔ روح دے رشتے دی ریت گھن آئی اے، روح دے رشتے دی ریت گھن آئی اے، مونجھ کافر مسیت گھن آئی اے۔ سر تاں سولیں دا سونہا ہا عاطر، پیریں توݨی تاں پیت گھن آئی اے۔ آہا، کیا بات ہے، مہربانی، مہربانی فرماؤ۔ مقرر سر، کیا بات ہے۔ روح دے رشتے دی ریت گھن آئی اے، مونجھ کافر مسیت گھن آئی اے۔ او تیری خیر۔ سر تاں سولیں دا سونہا ہا عاطر، آہا، پیریں توݨی تاں پیت گھن آئی اے۔ آہا، کیا بات۔ واہ، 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 واہ۔ میں پار ونڄاں، جئیں وار ونڄاں، اتھ سب کجھ وار تے ول آنداں۔ واہ واہ، واہ واہ۔ میں پار ونڄاں، جئیں وار ونڄاں، اتھ سب کجھ وار تے ول آنداں۔ اے آکھݨی ہئی، او کرݨی ہئی، ہر ڳالھ وسار تے ول آنداں۔ کیا بات ہے۔ بس اوہو عاطر یاد ہوندے، جیڑھا وقت گزار تے ول آنداں۔ جݙاں ولداں آپ نمھی ہوندا، کر آپ کوں گار تے ول آنداں۔ خیر ہووی۔ واہ بھائی واہ۔ میں سیندھ سنگار کھڑاواں ہا، ایں قابل سیت دی جھنڈ نئیں تھئی۔ رہی سیت دی تلخی تلخ اونویں، میݙے نال کݙاہیں وی کھنڈ نئیں تھئی۔ میں وانگ میݙا مقسوم اہرے، میݙے ناں مقسوم دی ونڈ نئیں تھئی۔ آیاں پچھلے پیریں ول عاطر، اوندے شہر دو شکر اے کنڈ نئیں تھئی۔ اللہ اکبر، کیا بات ہے۔ تابعدار صاحب۔ جند جیوی۔ بھائی تاڑی دوستو۔ میں سیندھ سنگار کھڑاواں ہا، ایں قابل سیت دی جھنڈ نئیں تھئی۔ رہی سیت دی تلخی تلخ اونویں، میݙے نال کݙاہیں وی کھنڈ نئیں تھئی۔ میں وانگ میݙا مقسوم اہرے، میݙے ناں مقسوم دی ونڈ نئیں تھئی۔ آیاں پچھلے پیریں ول عاطر، اوندے شہر دو شکر اے کنڈ نئیں تھئی۔ خیر ہووی، خیر ہووی۔ سک سڳݨی ڄاݨ ٹرے ہاسے، تیݙی مونجھ مہانگ دو گھن آئی اے۔ سک سڳݨی ڄاݨ ٹرے ہاسے، تیݙی مونجھ مہانگ دو گھن آئی اے۔ ساݙا عین شباب اچ ہتھ پکڑیس، بالآخر ݙانگ دو گھن آئی اے۔ خیر ہووی۔ ڳئی عاطر نندر نڳل ساݙی، ساکوں نینہہ دے نانگ دو گھن آئی اے۔ ساݙا ڳل تلوار دے ہاٻ کیتس، ساݙے سر کوں سانگ دو گھن آئی اے۔ خیر ہووی۔ اساں فصلاں سئیں دے فیصلے دیاں، لو تھیوݨ ݙیوے لاپ گھنے۔ اساں فصلاں سئیں دے فیصلے دیاں، اچھا، لو تھیوݨ ݙیوے لاپ گھنے۔ واہ۔ جیڑھے خواب ݙٹھن سے کیندے ہن، ساݙی اکھ دیاں نندراں ناپ گھنے۔ خیر ہووی۔ مہربانیاں سرکار، مہربانیاں۔ منظر صاحب، مہربانیاں۔ مہربانی، ماشاءاللہ، کیا بات ہے، خوبصورت۔ اساں فصلاں سئیں دے فیصلے دیاں، لو تھیوݨ ݙیوے لاپ گھنے۔ جیڑھے خواب ݙٹھن سے کیندے ہن، ساݙی اکھ دیاں نندراں ناپ گھنے۔ ماشاءاللہ۔ شہر بازاریں نہ نیوے، بھاویں جڳ سݨوائے چپ چاپ گھنے۔ ساݙی عاطر بس ہک حسرت ہے، اساں وکدے ہیں ساکوں آپ گھنے۔ آپ گھنے، واہ بھائی واہ، کیا بات ہے تیری۔ میݙے اکھیاں وچ اوندے چہرے دا رنگ رچدا ویندے، کیا تھیسی؟ میݙے اکھیاں وچ اوندے چہرے دا رنگ رچدا ویندے، کیا تھیسی؟ کیا تھیسی چن دی چاہت دا مچ مچدا ویندے، کیا تھیسی؟ جیڑھا پچ پچدا نہ ݙسدا ہا، پچ پچدا ویندے، کیا تھیسی؟ اوندے شہر کوں عاطر سر تے چا دل نچدا ویندے، کیا تھیسی؟ خیر ہووی۔ مہربانی دوستو۔ سئیں ڳئے پیا، سجاد بھائی، سئیں ڳئے پیا مسک رنگیج نی آئی، منہ نال مساڳ دا جھیڑا تھئے۔ ڳیا کجلا رسدا اکھیاں توں، نہیں نندراں جاڳ دا جھیڑا تھئے۔ جھڑ کھڑ ڳئے جھوک تے جھیڑیں دا، دھݨ نال مہاڳ دا جھیڑا تھئے۔ ہݨ آتر جھوک دے لوک آہدن، ہے بھوڳ اچ بھاڳ دا جھیڑا تھئے۔ کل رات اچانک مونجھ آ کے اکھیاں دا در کھڑکائے سی۔ کل رات اچانک مونجھ آ کے اکھیاں دا در کھڑکائے سی۔ ہئی دستک اینجھی درد بھری، دھک دھک وچ دل دھڑکائے سی۔ سٹ ذہن تے سوچاں کئی رنگ دیاں، ہر سوچ اتے لڑکائے سی۔ کئی گزریاں یاد ݙیوا آتر، ساری رات میکوں تڑپھائے سی۔ کل ویندے ہوئے سݙ آکھیا ہس، نہ رستے بھالیں نہ ولساں۔ کل ویندے ہوئے سݙ آکھیا ہس، نہ رستے بھالیں نہ ولساں۔ پچھوں بھڄیں نہ کہیں ریتڑ تے، نہ پیر پڄالیں نہ ولساں۔ جڳ پچھسی حال نکھیڑے دا، ہر ڳالھ کوں ٹالیں نہ ولساں۔ کہیں آس دا آتر گھر دے وچ نہ ݙیوا ٻالیں نہ ولساں۔